چشیں کہ ادا دیوان دیما انچیں انچیں نوکیں شاعر اتکاں کہ منی دل مردی نوشی کہ انور صاحب کا من بار بار چو سک سک رگا تھا، من کہ نی منی کیا، منی وتی باری کم ختم بیتا، اے بوجا ہمیں نوجوان وتی کوپگا زرتا، شن باز وشیں شعر بنتا، خاص کر ما وقتا چلے۔ بگند ما شعر ما وانا ہم، ہچ مسئلہ نہ بی۔ شعر وانا، کم صبر کریں۔ دلکشیں چنچو تئی شہر ءِ ابیتکیں موسم، دلکشیں چنچو تئی شہر ءِ ابیتکیں موسم۔ من بزاں یک برے جنوری ماہ ءَ 1986 ءَ کوئٹہ ءَ۔ اگہ کئے بزاں اے نی منی پادانی چیرا ہمے تاک کہ کپاں، ایشانی وتی چو آواز، جنگلانی آواز انت۔ اے نوں انچو ژڑت، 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 گڑک، گڑک۔ دلکشیں چنچو تئی شہر ءِ ابیتکیں موسم۔ ہشکیں پن وہدے کپاں گیدی ءِ دلبند ءِ سرا، او تو کہ مہنائیں گشانا وتی تالان کنے۔ شنگ بی درین ہمک شل منی بند بند ءِ سرا۔ ماہکاں نود سمی نوبت شپ پلیں اتم۔ واہگ ءِ پاکیں راہ، مہر ءُ وفا ءِ دوداں، ءُ شہر ءِ شیر دروشمیں شررنگانی شپ کجلیں چم، ساجد نور صاحب، ءُ شہر ءِ شیر دروشمیں شررنگانی شپ کجلیں چم، بیگہاں انچو خماراں دل ءِ زنگاں شوداں، ءُ کیپ صدگنجیں کہ تاسانی تہا چول جناں۔ کیپ صدگنجیں کہ تاسانی تہا چول جناں، کئیت بالاد ءِ تہی دریں صدف گیر منا، او پلیں دلبند، کوہیں دلبند سرا ایر تئی پلیں بدن، یات پریناں چشیں موسماں سک دیر منا، دلکشیں چنچو تئی شہر ءِ ابیتکیں موسم۔